سلام كرات تخطاتلتي مدام لزمن إسيات لو ما عنتي نركبه أب تام مدينة من إسيات زخونت كتما سوينا نركب زلنا نيلو ما عنتي لزمنا مستمهارو كالي درجة بيت مرتوار سايكا عليك خون نيلو ما عنتي لزمنا مستيرعوت تمهاري انتاي يوزقالت نملزابيو كم مجمري هيوت سوا وي تمرتي أب سوا كم يرخبكما رحس بعال قداس حدش عامت ناولكم قصيلة سمي تمهاري عند برهان أسمرهم كاب قدامي كفل السراويت 10 مالتي أنا نسوا خبقس كلهم مجمرة صبق هرفان يرني سوا بدقة قرص وأخلو قلا سبات كبر زبالة خوين السماعك من البات أبزي اختبرك الله خاق النسخة أو جزخاز نبركايو مستي زخوانا نعخا responsible وزدلك نورك أتحلفنا وزدلك ولادي أو صار مصاحين كن ولاد خوين صنعها كذا تبزلوا نعخا زقبل مالتي بعرفوا شيء مستفى عليك كلهم زواتات استأكبا خاب شديش زواتات كابرس يسار صبراس زميرة زمس من إسي نختلاله قال قرب دقائق وساعات وزلك خاون ده حرز لجن نايمود أتأت مساخة زلوا نسو مخافة شجر كام مخافة سجن كسر زغونة زمس كمان نتناي بحريات نايم اللوات زي كينو زغونة سجمنا أيقوان فن كسيلو دحرتي متاوي مالتي دحر السمن قاله تمكرو خبزهم أخيات سكيلس نايتي أنا عخون عبي أفتمرت إني قطع كسيلك كم يجرك خم تسنة كل تمهاري أرهب أوصل زغونة زلكات وات ميلاتان دوها كها نتزمس نهاية مرت جزيقة بصبغ منفذ زغونة تحلفه مالتي قصيلو قال كوناتات أير نايمك يار قال الله قال بهال بات نسخة أبا خاطر أي زمركس ولا حنت سجم زلوا يكون أنا خوجس أقوله مجمرة روحس بعل خون اللي منا شمي كريستيان ميكائيل هاريكا إسران حدن إسران كلتن 10 سنة كم تنفلتو سوا نحنا ناي مجمرة فترات وين مجمرة إرترانا يكوننا نحنا نبسوا دمت أنا سوا قدمنا بزح زورات ز حاقفتن بزح تمكرو ز محللفت بوتا كلها نابب وجنا استفعل عليه تمكرو قسمنا متينا انت هنا جن تمكرو قسم كان بعينها خطرين ببينيو أبز مسمت أخا مجمرة هيوت كات فلتا ماني خاصها كابي متيها نابي خاها حلف كان خيتر السعر تدرخ عينت بوتا نبعلو حدش نجار ترخبو نجاراتك كنت زتبحلك ولا كنت هونوي كنا تاير مكيار له بوتا سبات كلا جن أتقند أبزي ترخبو نجارسي تانك أنا أب تحت الصدرات حاوي فاز نبرت نبسخن تابز 1 ساعات أب تحتي أهدو تحاوي فاز لا نبسخن أو يخاط فللي ترى مالتي سلازس تي حدش نجار تروح ولا لخس تي بوتا وي كل نجارات ولا أبوت وتهلو تقند تروح حدش نجار جن تا كاب صدرات فلا أبزي مش هيوتا نختم معراري تقالب زلا نبسخا خبلي دل بيت المسجنا بحال أهدو 20 مجمرتا بزعبا سوا قريت كيوت مت تفلالي أتحساسباتات الله سواء كبسب سمعه خون خل بستفلالي مجدتات تروحوا حبريتا خون خل ميديا ونبعلو له بدحريجن أو رياليتي نسوا مسبلكوا كم أنا هم بيت المالتي سوا نعي أزيا مالت حد إرتراو أبي هيوتو بسوا تمكيرو دحل فلا تعت بهيرات كاب شدش زواتات متين أب حنتي تسلال زتسلالا عباي وتاخينا رخبيا مالتي أن لكيعو كاب تفلالي دحر وايتا مزمت من السيوين تمهاري كونكا حد هوت كتفتني خنا بزوتا زت متزدلها بعبي تمرتخان مزام 10 تخفلخان مزام يتقند علامة كمون تعبن حنت هاجر تطلون هاجرا وجبو كان فرصامي خاتورد لها مالت سلازي سوا لكيو حنتي حد من السي أبي هوتو experience ويكا كم ستمكرو أسيم لا كحلف دجبو عباي وتاخينا رخيبة مالتي كال زتفلالي دحر وايتا زلهم كاب تفلالي وتاتا زموتو سباتون تركب سلازلها كال رأسو زخال حد بهر ناي بهر بزحنة تركب كم زلهون كال رأسو زخال ممرتي
ናይ መወዳእታ ነጥቢ ከዓኒ ሓደ መንእሰይ ኩላህና ምስ ስድራ ቤትና ኮይንና ኣብ ተፈላለየ ከባቢታት ከካብ ዝመፀናዮ ማለት እዩ ኣብ ትሕቲ ስድራ ቤትና ኣብ ስድራ ቤትና ተመርኪስና ገዛ ርእስና ዘይኮነስ ኩሉ ኣነባብራና ኣብ ስድራ ቤትና ተመርኪስና ኢና ንብሎ ነርና ሕጂ ግና ርእስና ክኢልና ባዕልና ንመዛዝነሉ ባዕልና ምርጫ እናትና ሓሳባትና እንውስነሉ ነመዛዝነሉን ግዜ ኣቢሉ ማለት ስለዚ ሰዋ እዚ እውን ካልእ ዓባይ ትምህርቲ ትህብ ናይ መንእሰያት ቤት ትምህርቲ እያ ክብላ ይኽእል ማለት እዩ هاي مجمرتا رحس حدش عامة تقبلنا شمال يدي أبراهان يبهال هادوك أساسا حدن إسران حدن مالتي مجمرتا سوا نايود الدرباتي أخم تقول سب دبلا نايود الدرباتي سو كابوتانا أبسوان نقص مود نبرنا تمرت بزوح ديفرنس كونت زي بلو جلا زك أيور نجارات جنالو وجيس كاب استفار على يزوبات هزمت عن هذا كنسنا في اللي ناقنا بحدا حبران وسان نزخنا نجاري دمتنا سلزقة كاب حدا بوتانا ናብ ካልእ ቦታ ሽፍት ክንገብር ከለና ግድን እዩ ምቅያር ክላይመት ኣሎ ፀቕጢና ፍኦት ካልእ ነገራት ክህሉ ይኽእል እዩ ነዚ ኩሉ ግን ኣዳፕት ጌርካ ነቲ ሒዝካ ዝመፀኻ ዕላማ ከመይ ጌርካ ናብ መፈፀምትኡ ተብፅሖ ምስ ደቂ መስርዕኻ ደቂ ጋንታኻ ኢቨን እውን ምስ ደቂ ሓይልኻ ስኒትን ፍቕርን ጌርካ ከመይ ጌርካ ነታ ንሓንቲ ዓመት ኢልካ ድመፀኻያ ግዜ ትውዳእ እዩ ነቲ መዲብካ ዘለኻ ዕላማ ኣተኣሳሲርካ እሶ ፋኒካ ምሻሎ ብጣዕሚ ሂወት ሰብኣ ናይ ባሓቂ እዩ دمهركا كما يجي أب تنبر كيو بوتا خون أب زوج متي خير الله أزيو فلي ديفرنسي الله نفسها كم تجمع جبرك أب تحس رخا نبركا أب زمتي خام يجي كان نفسها ملء سبوين كان نفسها تم حدر يجبرك فرخ يمهركا مالتي واحد نفسها أمانة يمهركا إكسترا مالتي اوكي هراي شمي بينا معوازقي بعد كاب كده ميك فسرايت مالتي عسات حدا ساسان ساسن إسرا حدر مالتي سواء المحجي أب كابس مرخ من زغلنا مالتي كم انت حاسبه تقول زغلها كم زي ما حبتها سمدبتنا على سي تعالى تغير اسم سواء ناس مرين حريقنا مجمتها ميناتو خمزي احوات كابس عم تعليمهم يتارجرون كم زغلو خمزي دس بلا كام شالوهم تكون دحراي مجمتها سواء اتوز بلنا معلتي اتوز ابتها نقردو مسفركا كم زي فحفحي تصنعك كان مرهم فافولي بوتا مجمتا ጭንቀት ትጭነቀያ መጀመርታ ትሬን ኮላ አዚ ካጭና ዳሕራይ ግን ምስ ቦታ ናተላማመርካ ገደመደ ዳሕራይካ ኣብቲ መጀመርታ ተሓፋፈር ምር ምሶም ምሳኻ ዘሎ ለቅ መሳርዕቲ ካብ ዝተፈላለዩ ዝቦታ ዝመፁ ክሳይተውን ትላለ ማለት እዩ ካልኣይካ ፍልሊ ዕልሚ ዘለዎም ንኣብነት ሕጂ ሓደ ወዲ 25 ዓመት ምሳኻ ወርድ ወዲ 17 ዓመት ምሳኻ ወርድ ምዝኻ ከመይካ ተሓዊስካ ትኸይድ زاجن انتي طقمكا زفل اللي علم مهلاو مسع بيت مللاي قدمله نزغص سرعه ويكا بسفل هذه سيكتر استاتو خلها نهار فل اللي علم ويكا نهار افل اللي علم مصبط هو هاي الكاب تاع متوديها ابزات خياتيها مسع بيت سوات نمر سايكل وكا خيلي مالتي كرايكا ابيت مرتي ابيت مرتي خانتاي كاب حانت بيت مرتي كومبيتيشن زغورو نبركا مشديش سوات زموصيم شزواتها السفر عليه ممهران زمهروم السفر عليه بحر زلوم السفر عليه قانقوتا زلوم يقاتل عليه سلازي تراي تراي تمرت يوم قاتقسم ما بتي اتوي تمرتها حبر بزحان بيرات تمار سفر عليه نغرات تمار مالتي سلازي سوات مجمتا كباريا قد حق زاتونكا كباريا عيب فلاس كباريا نيرا دحراي كن كس بغس تاي ور تقطع عبارات له قال ما لا قال كنت هاي غتقبر زلك انزي دون ነገር ሲ ምሶም ሳኻ ዘሎ ብጾት ካና ሓቢርካ ከድካ ወይ ካሳኒ ካተኺድካ ወይ አንድ ገጥመካ ሽግር የለ ማለት እዩ ስለዚ ሰዋ እንታይ ትምረካ ከመወዳቱ ወይ ካልካሲ እንታይ ትምረካ ወይ ካ እንታይ ሳይት ገበልካ ማለት መጀመርታ ቅድሚ ኩሉ ነገር ኣብ ፍላይ አጃብ ክሳይ ኮና በስመራ ኮናሲ ከምዚ ሜሚና ነው ሊርና ከምዚ ነብሽኮቲና ሊርና ሕጂ ግን ክሳይ ተኾን ናጠንከርካ ትመጽእ ካልኣይ ነገር هب سفر على زوجاتك صور عم سراحها نعم تقرر من كهاب سراح بركو تهون كثر داك فيزيكال تتنكر كلايكا كلاي ابساي ابجزي سحاكا هنا بجي صوتها كلهم سي يعني حوس بحر تطري سقز بالنبره حوس خون تم بحات يروسي حفرته وقد مالتي مزيان يعني را كالوري تزرع حراي مجمرة كم تدولو خلاتنا روح حدش عمت كون اللامنة
ካብ ቆፂለ ሽመይ ገቢድ ሙልጌታ በሃል 5332 16 ኣነ እዚኣ ሰዋ ከመይ ረብኩማ ትብልሕቶ ማለት ልክዕ እዩ መጀመርያ ካብ ሓደ ቦታ ናብ ካልእ ቦታ ክትውጥ ከለኻ ናይ ገዛ ርእሱ ፀቕጢ ናትካ ሳይኮሎጂካሊ ተሓሳስበውን ዲፈረንስ ከምፅእ ክእል እዩ ግን ስኻ ክትገብሮ ደለካስ ከመይ ጌርካ ምስቲ ደለኻዮ ቦታ ኮፕ ኣብ ጌርካስ ንዑ ትመሳሰል ማለት እዩ ከመይ ጌርካ ኸው ተዓዊትካ ትወፅእ ሕጂ ሳ ከም ትቀድም ድሎ ኣንበሩ ማለት ተስመራ ናብ ገዛ ከለኻስ ዝተፈላለዩ ነገር ካብ ዝዕሳ ሰምዕ ጽቡቕ ይኹን ሕማቕ ይኹን ማለት ገሊኡ ሰብ ቦታ ሕማቕ ቦታ ይብለካ ሓደ ሰብካ ጽቡቕ ቦታ እዩ ብዙሕ ላይፍ ሪኢኻ ትመፅእ ብለካ ሕጂ ንኣብነት ኣነ ሰባ መጀመርያ ክመፅእ ከለኹ ከምዚ ኮንፊውዝ ኮይነ ነይሩ ቅርብ እንታይ ቦታ ገሊኻ ትብል ድሓር ግን ስለመድክዮ በቃ ብጣዕሚ ኢኻ ትፈቶ ከማን ዓንሳ ዓንሳ ተሓስብ ኢኻ ኣነስ ገዛይ ምስተመለስኩ እንታይ ክገብር ከምዚ ዓይነት ሰብ ምስ ሰብ ተሓዊስካ ምንባር ለሚድ ኢኻ ትብል ሕጂ ብዚ ሳብ ምስ መፅኻ ብዙሕ ነገር ኢኻ ትመሃር ማለት ኣብ ገዛኻ ትፈልጦ ነበርካ ካብ ኩለን ዞባታት ድመፁ 9 ብሄራት ኢኻ ትላለ ብዚ ኣብኡ ደይ ለመድክያ ነበርካ ነገራት ኣብዚ ከመይ ጌርካ ምስ ሰብ ሓቢርካ ትኸይድ ከመይ ጌርካ ኣፍትኻ ደለኻ ትበፅሕካ ነብስኻ ገቲእካስ ከመይ ጌርካ ኣፍቲ ደለኻ ትበፅሕ ቅድም ማርያም ስድራና ተመሪሕና ንኸይድና ከም ዝኹን ትበሃል ኣብዚ ግን ነብስኻስ ባዕልኻ ከመይ ጌርካ ከም ተመሓድራ ትመሃር ማለት እዩ ካልእ ኣብቲ ቤት ትምህርቲ ልክዕ ከም ትብልዎ ቅድም ክንትኳንቶም ብዙሕ ሰባስ ትፈልጦም በቃ ገዛውትኻ ድዮም ገለ ከባቢኻ ገለ እዮም ኣብዚ ሕጂ ግን ካብ ኩለን ዞባታት ድመፁ ካብ ዝተፈላለየ ብሄራት ዝተፈላለየ ባህል ዘለዎም ሰባት ማለት ነናይ ውልቀ ሰብካ ዝተፈላለየ ዓይነት ኣመሃራ ዝነበሮም ሰባት ምስኦም ኢኻ ተወዳደር ኣብዚ ከዓ ናትካ ብቕዓት ክትውስኽኻ ማለት እዩ ከመይ ገይረ እዮም እዚኦም ኩሎም ተወዳዲርኻ ኣብ ድብፃሕ ክበፅሕ ትብል ማለት እዩ ኣነ ሰባ ከምዚኣ ፀኒሓትኒ ከምዚ ከዓ ገልፃ ማለት እዩ ኣራይ ከምዚ ክትብልዎ ፀናሕኩም ኣብ ሰባ ከምቲ ብዙሕነት ዘለና ብሄረ ብዙሓት ኣለዉ ወላ ብቁፅርና እውን ብዙሕ ኣለና ሕጂ ኣብ ትምህርቲ ምውድዳር እውን ብጣዕሚ እዩ ዝገፍሐካ ሕጂ ኣብ ትምህርቲ ኸ ከመይ ትውድድርሲ ብኸመይ ትሕዝዎ ወይ ከመይ ኢልኩም ትገልፅዎ እቲ ውድድር ኣሎንዲ በብወገኑ እቲ ዘገርም ነገር ኣነ ኣብ መጀመርያ ክኣቱ ከለኹ ከም ክጠቕሶ ዝኽእል ማለት ሓደ ጆስ ዝበሃሉ ደስ መራፀኒ ህንፍቲ ሓይልስ ትምህርቲ ከመይ ተሓጓዝ ነርኩም ኣብ ሰዋ ወይ ከዓ ከመይ ትምህርቲ ነርካ ኢላ ሓይት እየ ማለት እዩ ኣብቲ ዝመፀ ከሉ ሕጂ ኣነ ኣብ ኣስመራ ከለኹ ዋላ እኳ ንትምህርቲ ሽረ ደጋበዝ ተነበርኩ ኣብ ሰዋ መፅአ ግን ማዕረ ክንደይ ግዜ ይቐትል ምንባረይ ተረዲእኒ ምስ ሓደ ንፉዕ መዳቐሰይ እናፅናዕኹ እየ ከምዚ ኸይነ ተዓዊተ ዝኸይድ ዘለኹ ናይ ዲፕሎም ረኺቡ ማለት እዩ ሕጂ እሞ ሕጂ ከመይ ኣነ ከመይ ይኸውን ምስለካ ኢለ ማረሲ ኣለካ ምስ ፀቕጢ ዘይኮነ ሰዋ ደይኮነ ፀቕጢ ዝፈጥረልካስ ባዕልኻ ኢኻ ፀቕጢ ዝኾና እምበር ሰዋ እኮ ፀቕጢ ይኮነትን ኣነ ሪሊ ፀቕጢ ይኮነ ሰዋ ንብስኻ ባዕልኻ ፀቕጢ ትገብረሉ ሰዋ ኣዳኣ ኢልኒ እንታይ ማለትካ ገይለስ ኣዳ ባዕላ ክትመረካ ኢልኒ ልቀ ከምቲ ኮይኑ ዝተረፈ ዝበሎኻ ኣብኡ 120 ሰብ ኣብ ሓደ ሃንገር ማለት እዩ ብሓደ ትብፃይነት በቃ ሓልየት 9 እዮም ብሄራት ኣብ ሓደ ማኣዲ ብሓንቲ ስኳሬላ ኣነ ጥሕነት ሒዘት ሓደ ባስኩት ተራ ሒዝነን ናትካ ተመቂልካ ገለ ክትበልዕ ክሰቲ እቲ ናይ መፅናዕቲ ግዜኻ ዋዛ ሳብጀ እዚኣ ኣነ ክእላ እዚኣ እንታይ ዓይነት ፀገማላትካ ገለ ክበሃል ከሎ ነንሕድኻ ተሓጊዝካ ብሓቂ ተሓንቆል ምክንያት ኣብ ሰባ ዋላ ሓደ የለን ካብኡ ቀፂለ ከዓ ኣብዚ ናይ ፕርሴስ ዝነበረሉ ማለት እዩ ዳሓኒ ኩሉ ግዜ ሙሉእነት ዝበሃል የለን ግን ትሰዓግበሉ ከዓ ረኺበ ማለት እዩ ከምቲ ክብሎ ድፀንሐስ ኣብ ትምህርቲ ወይ ብኸመይ ኮፕ ትገብሩ ገለ መጀመርያ ናብዚ ቦታ እዚ ክንመፅእ ከለና ተን ቀንዲ ክልተ ግን ኣነ ከም ክርስቲያን ካ ሰለስተ ዕላማ ሒዘ መፅአ ማለት እዩ ቀዳማይ ዕላማኻ ትምህርትኻ ንክትዛዝም እቲ ካልኣይ ዕላማኻ ሃገራዊ ግቡእካ እቲ ሳልሳይ ከዓ ወሳኒ ተራ ዝፃወት ማለት ሶሻል ላይፍ ሲ ናትካ ሰማዕራርዩ ንክትከይድ ሕጂ ኣብ ትምህርቲ ክንሪኦ ከለና ቀዳማይ ነገር try to do your best the rest is up to God እዚኣ ምስላ እዚኣ ከም ኩሉ ሰብሲ ሒዝዋ ክጓዓዝ ይደሊ ስኻ ፈትንሞ እቲ ዝተረፈ ሕደጎ ዘራእከርኻ ትዓፅድ ዝበሃል ምስላኻ ኣሎ ኣብዚ ቦታ እዚ ትምህርቲ ወይ ፀቕጢ ገለ ግን እንታይ እስከ ብዙሕ ነገር ብድሕሪ ዝውጥጥ ገዲፍካ መፅእ ከለኻ ምሽ ስድራ ካልእ ኩሉ ኩነታት ገለ ግን ኣብዚ ቦታ እዚ ምስ መፅኻ እቲ ዝውጥጥ ደይኮንካስ ናብቲ ዕላማኻ ዕላማናስ ከነድህብ ኣለና ናብቲ ዕላማና እንተ ድሓ ኣድሂብና ኢና ከዓ ክንዕወት ንኽእል ሕጂ
كمزي هيوت سجوزة أبتجوزة خا عبيتن ناشنا أمان الله توم عبيتن توم ناشنا أمانسي نتوم عبيتن أمان ترى لعليهم بوتا حوز فتينهم أبحان قلنا توم ناشنا أمانسي جبن النعتاتهم إذا كمزي مش توم زوت ونجارات أبجزا قرفنا يوم زلناس أبزبوت هزين ترى مريح ترى زت أوت خوينا ما وحن قلنا زون النجارات تزيوم من حين عود تخل كلنا سلازي نبزبوت هزي متينينا كم أنا خا كمزي أب بحر حنبيسكاس عسى حس كوتا تزيكون هاد حتى بكوتا سلاز سبزبوت هذا كم أنا قال نجارسي كنت عرى لنا أب تمرت خا بعيني ودر يكون هنرد الناس بعيني فلتت of course سبزبوت هذا حجز خا more access هيتركبني خا قال جن تتعر أبتي زل خيو هانجرسي 215 سب موتو 215 سب كان different potential زلنا سلاز كابتم 215 سنة أخا زخون سبسي أي تسألنيها سلازي بستفعل لي مخنات كنت عر على نابهاليتي تتعاطي وي تكونتات أير قلخا أبز حجوان دالة بنا وي نابرت تزي تقاقس دك سوان دهونا نتعنا سلاز كأسباسنا أو دخلنا وين تتعرنا يحيش باليتي أبتمرت تارينا أبسوا أبسلسينا المغلو مالتهم زي موتو فولتوها تمرتي مجمع تتوصل نجاري مالت نات حدا مازن دار زي تمايركا زمزكات فولتيها نياتو زي تمارة كمي كم زولهم ساعة تريو مالتي دعر تمايركا خا سمارة خابي كم زولو سدت فولتو كتمار لكالك خاب عنقول كايدي غايت منت وعارف شاقنا بكونات تمرت أبسوا أبسلسينا المغلو نغير حدا مجمع كاب نقول سعفار زولو جزي تمرتي ميريسكا خا كاب ساعة سلسة كاب ساعة حموش زولو خا جزي بيريديكيشن كم خا توترال كلاسي مالتي إجين كا كاب ساعة شو مونت كاب ساعة أسرتها ماست مالتي ستادي تايم مالو تزنا على كام مالتي سلازي أبزن سلسة جزين تراي أب سكول توترال كلاس كم خا ستادي تايم زين سلسة ينزي وراهن أب أكالبوت أب جزها خلاص كنزعة تزنا يعني نياتو مش هلو تايم مانجمنت زيارة بجي خات مار مالتي سلازي أبزن سلسة إنفلاين تزعيركا أب تمرسي زقبات كاتل تغانكا أب تورالون أتليس بريديكيتر ومتوقعن كافلاي نطفت مستغلها مالتي أبتنسى تايم كاف شو متصل عسرت زلوان تصنيعها يتمصال له أمنتي لهم زقبا تصنيعها مالتي لذي أبسوا أبزن سلس سمغلا أنا يجزي مغن تصنيع جبا كمالتي كموها أنت كا تجبر لك أبسوا زميلك تكاترة تجبر لك نابنت حجي ندحر تاجزي مصنعات لا أبتاجزي مصنعاتي دخونا نقدر تجبر كان دخونا كتفلع ليها ولا خسرت ليها كان أبتاجزي تبلع عقد تفلع لك مالتي لذي ناي جزي مقانا سوا خمسة زقلت كون أبزين ساعة تسمعها ترايسي يتم صارلو أبنتي يلن مالتي ولا أتليس جنتا يقاتم بيزي بلان الحانتي تمارن متنا زول أبسو حد زعري طريقة نياتو حجي أبسوا أنت يزلوا تسقم زلوا تبغى نقدر تايو أبجوزهم بصراحة تسميلهم زموتو أبزين زنسلس ساعات نيمسنا أنا زنسلس تقص كون نيمسنا عاد كتير مسروقه زم حياش لهم لازم بيزي بلان لهم زحاسبوها أبزنسلس نقدرات ندعر أبزنسلس تقص كون دعر أزميهم زيوتو من قد يلن ስለዚህ አብሰዋ ኳራ ካብ ዝነበር ከቦታ እኩል ናይ መዝናዕት ግዜ ሎ ባህላይ ከም መስለኒ ህይወት ሳወን ምስ ኣካዳሚያዊ ትምህርትን ኣተኣሲርና ክንሪኦ ከለና ከም ሓቂ ተማሃራይ ኮንካ ሓደ ንጹር ዕላማ ህልወካ ኣለዎ መጀመርያ ንጹር ዕላማ ሃሊካ ከኣኒ እቲ ንጹር ዕላማ ከተተግብረሉ ከኣኒ ሓደ ዓብ ስራሕ ፅቤካ ከም ዘሎ ነፍስካ ኣሚንካ ተወግሶ ክትወስደለካ ማለት እዩ ስለዚ ኣብ ሳዋ ሓደ ንጹር ዕላማ እንተ ዳ ሒዝካ ተበጊስካ ወላ ሓንቲ ፀገም ዘለዎ ይኮነን ንመፅናዕቲ ከማን ኣዝዩ ድተዓፃፀፍ ግዜ ዘለዎ ግዜ እዩ ዘለና ማለት እዩ ምክንያቱ ኣብ ሳዋ ክትመፅእ ከለካ ሓደ ንጹር ዕላማ ሒዝካ ኣካዳሚያዊ ትምህርትካ ንክትዛዝም ኢኻ መፅኻ ዘለካ ስለዚ ካልእ ዝውጠጠካ ወላ ሓንቲ ነገር ስራሕ የለን ምናልባት ኣብቲ ዝነበርናዮ ቦታ ኮይና ክንሪኦ ከለና ካብ ኣካዳሚያዊ ትምህርቲ ወፃኢ ነካይዶ ዝኾነ ንጥፈታት ንባዕሉ እውን እቲ ዝነበርናዮ ናብራ ክኸውን ይኽእል እዩ ኣብዚኣ ግን ንሕና እታ ናትና ቀንዲ ዕላማ ምፅያትና ዘለና ማለት እዩ ስለዚ ንትምህርቲ ዝኾን ግዜ እኹል ግዜ ኣሎ ብዓብኡ እውን እቲ ዝካየድ ንጥፈታት ካብ ቱቶሪያል ክላስ ጀሚርካ ብሓገዝ ናይ መምሃራን ኣብ መንበሪ ቤት ናይቶም ተምሃሮ መፅኦም ዝህቦ ቤት ትምህርቲ ኣሎ እዚ ሓደ ረቑሒ ናይቲ ኣካዳሚያዊ ትምህርትካ ትማዕብለሉ ማለት እዩ ካልኣይ ከዓ ፒር ኤዱኬሽን ወይ ከዓ ትምህርቲ መዘና ብመዘናኻ ነንሕድሕድካ ኣብ ትገብሮ ትምህርቲ
እዞን ሓደ ርእሱ ዝኻለ ተራሎ ምክንያቱ ካብ ንሓደ ተማሃራይሲ ንሓደ ከመሃመዘና ካብ ሓደ ዓብ ሰብ መፅኡ ክመኽሮ ሓደ መዘንኡ ክረድኦ ይቐልል ይመስለኒ ቀልጢፉ ናይ ምእማን ብቕዓት ከዓኒ ኣብዩ ዘሎ ስለዚ ቲፒር ኤዱኬሽን ከዓኒ ሓደ ተራ ኣለዎ ማለት እዩ ሓደ መዘንኻ ክርዳእካ በዚ እንዳረዳእካ ከለኻ ንዑ ነቲ መዘንኻ ንስኻ እውን ሓደ ፍልጠት ትቐስም ኣለኻ ንባዕልኻ እውን ሪቫይስ ትገብሮ ኣለኻ ወይ ከዓ ትደግሞ ኣለኻ ማለት እዩ ከም ሳልሳይ ቀንድኻ ታይም ማኔጅመንት ማለት እዩ ኣብ ሳዋ እቲ ዝዓበየ ነገር ታይም ማኔጅመንት እዩ ኣብ ሳዋ ምሕደራ ግዜ ተፀኒሕካ ፅቡቅ ተዘይኮይኑ ግን ቀንዲ ታይም ማኔጅመንት ትመሃረሉ ሓደ መንእሰይ ምሕደራ ግዜ ፀቢቑ ተማሂሩ ፕላስ ምሕደራ ግዜ ግብራዊ ዝገብሮ ኣብ ሳዋ እዩ ምክንያቱ ኩሉ ሊሚቴሽን ወይ ከዓ ደረት ኣለዎ ኩሉ ንጥፈታትና ንገብሮ ደረት ስለ ዘለዎ በቲ ግዜ ተደሪትካ ናይ መፅናዕትካ ናይ ካልእ ንጥፈታትካ ትገብረሉ ግዜ ድሩት ስለ ዝኾነ ኣብዚ ታይም ማኔጅመንት ሓጋዚ እዩ ማለት እዩ ሕረይ ከምዚ ክትገልፅዎ ዝፀናሕኩም ብዙሓት ነጥብታት እዮም ከተልዕሉ ፀኒሕኩም መወዳእታ እዚ ትምህርቲ መዛዘመ ናይ ካልኣይ ደረጃ ድማ ሓደ ዓብይ ፈተና ኣሎ እሱ ድማ እቲ ማትሪክ ንብሎ ማለት እዩ ሕጂ ርድኢትኩም ኣብ ማትሪክ ከመይ ይመስል ሕጂ እቲ ቅነ ማትሪክ እንዲ ኮይኑ ደሎ ነጥብ ምምፃን ዘይምፃን ኩሉ ግዜ ሰብ እፅዕር ውፅኢትኻ ረክብ ማለት እዩ ኩሉ እንተ ፅዕርካ ከዓ ማትሪክ ግሲእን ዝብላ ተሓሳስባ ዋላ ሓደ የለን ምናልባት ናይ ዕድል ጉዳይ ዘይምምፃእ ክጓነፍ ምስ ዝኽእልካ ትምህርቲ ማትሪክ ዘይምዕዋትካ ህይወት ንስኻ ትመርሓሉ ህይወት መገዲ ትምህርቲ ጥራይ ዘይኮነሲ ብካልእ እውን ንስኻ ህይወትካ ትመርሓሉ ትኽእል ደረጃ ሙሉእ ኣሎ ቀዳማይ ነገር ናይ ሳባ ምስ ናይ ማትሪክ ከተኣስር ተኮይነ ኣብ ክልተ ነገራት ኣነ መቐሎ ዝኽእል ምስ ናይ ማትሪክ ተኣሲረ ማለት እዩ ተቀዳማይ ክገልፆ ከለኹ ሓደ ዝዓበየ ማሕበራዊ ህይወት ኣለካ ማሕበራዊ ህይወት ሰብ ክነብር ተደኣ ኮይኑ ምስ ሰብ እዩ ዝነብር ምስ እምኒ ይኮነን ምስ ሓደ ወይ ምስ ገረብ ኣይኮነን ምስ ሰብ ክትነብር ትኾንካ ከዓ ባህርናይ ሰባት ኣጥሚዕኻ ምስ ዝኾነ ሸሻለ እቲ ሶሳይስ ክትነብር ናይ ተኽእሎኻ ምንባር ተኽእሎኻ ሓያል ዓቕሚ ሒዝካ ስለ ዘለኻ እዛ ሓደ ኣሎ ካልእኻ ማትሪክ ማለት ኣብ ርእስና ኣኽቢና ዝሪእዮ ስለ ዘለና እምበር ነዚ ኩሉ ተምሃራይ ዋላ ኣብ ሃይስኩል ዘሎ ንኣብነት ሃይስኩል ራብዓይ ካብ 4 ፍተኒኻ ካብ 60 ኣሎ ማትሪክ ካብኡ ዘብል ወፃእ ዋላ ሓንቲ የብሉን እሱ ኣብ ርእስኻ ጥራይ ከይተርፍ ወይ ከም ዝኸይከውን ኢልካ ሓሳብ ስለ ተሰጥኦ ዘይኮይኑ ዝተምሃርካይ ዝመፅእ ካብኡ ወፃእ ዋላ ሓደ የለን እዚ ካብ ኮነ ከዓ በዚ ንገብሮ ዘለና ዝተምሃርያ ኣብ ዝውን ብዙሕ ካብ ትምህርቲ 24 ሰዓት ኣብ ትምህርቲ እንተልካስ ምግናን ይብሉ ብጀካቲ ናይ ምሳሕ ግዜ ኢልካ ግዜ ተቐድለሉ ኣብ ናይ ምሳሕ ግዜ ኢኻ ኣብቲ ካፍቴርያ ኸይድካ ኦርዱም ትብል እምበር ተመሊስካ ናይ ዕረፍቲ ግዜ 2 ሰዓት ኣለውኻ ብድሕሪ ብትተራል ምሸትካ ኣብ መፅናዓት ስለ ዝኾነ ከም ዝወፅሓና ማትሪክ ዘይዕወት ተምሃርያ ኣሎ ይብልኒና ኣብ ከም ዝወዱ ማትሪክሲ ፈተና እዩ እንዲ ስቴጅካ ሓደ ነጥቢ መቐይሮ ክንብሎ ንኽእል ማለት እዩ ናብቲ ናይ ዓበይቲ ደረጃ እንትሰጋገረሉ ወይ ከዓ ሂወትና ንመርሓሉ ንኽእል መገዲ እዩ ማትሪክ መጀመርያ ንፅዕር ፅዕርና ከዓ ከምታ ዝፀዓርና ኢኻ ንረክብ ማለት እዩ ማትሪክ ክንዕወት ንኽእለሉ ሜላታትካ መጀመርያ መፅናዕቲ ካልኣይካ ከምዚ ኮንፊደንት ምዃን ከምሽ ንነብስኻስ ክዕወት የልካ ምእማን እንታይ ትብል ኣላ ሓንቲ ጠቕሰስ ዓወሲ ብወታዊ ኣተሓሳስባ እዩ ዝመፅእ ኩሉ ግዜስ ዓወሲ ወታዊ ኣተሓሳስባ ተሓሲብካ እዩ ዝመፅእ ክዕወት ኢልና ሞ ንሓንጎልና ማራ ንእሰሮ ክንዕወት ዘለና ተኽእሎታትካ ክዓብዩ ማለት እዩ እሱ ጥራሕ ዘይኮነ ከዓ ንባዕሉ ግዜና ታይም ማናጅመንት ማለት እዩ ምሽ ኣብቲ ስኪልስ ክኣቱ ክእል እዩ ካልእ ክንገብሮ ወይ ከምዚ ማትሪክ ዘይተዓወትካ ወይ ገለ ዘይኮናስ ቅድሚ ናብ ከምኡ ኮንክሉድ ምግባርና ሕጂ ተሪፍና ዘሎ ግዜስ ኢናፍ ኣይኮነን ግን ባዕልና ኢናፍ ክንገብሮ ንፈትን ካብ ናብ ኔጌቲቭ ሳይድስ ክንጥምቶ ንፍትን ስለዚ ኣነ ከም ክርስቲያን ክብሎ ዝደሊ ስጋዕተን ዘለዋና ግዜሲ ንቃለስ ሞ ተቃሊስና ከዓ ገለ ዋላ ዘይንረኽበሉ ኣብነትሲ የለን ብሕጂ ነዞም 34 ዙርያ ወይ ብድሕሪና ዘለው መንእሰያት ዝመፁ ዘለዉ ከዓ ትምህርቲ ቋንጣ እዩ ከምዚ ሒዝካዮ ትመፅእ ምሽ ሽዑብዚ እንዳተወድእ ዝኸይድ እዩ ስለዚ እሶም ከዓ ቋንጣ ክእክቡ ሞ ከም ብሓድሽ ኣብዚ ከዓ ሓድሽ ስጋ ክገብሩስ ይመኽሮም ንሕና ከዓ ኣምላኽ ይሓግዘና ከነምፅእ ብስጋዕ ዘን ዘለዋና ከዓ ክንፅዕር መጀመርታ ከም ሓፍቲ ዝብለቶ ማለት መፅናዕቲ ቀዳማይ ነገር ካልኣይ ከዓ ሜላ ፀናንዓ ከመይ ተኾነ ይሓይሽ ከማኽሮም ሜላ ፀናንዓ ብናተይ ግሩፕ ዲስከሽን ይሓይሽ ካብ ፐርሰናል ቤኒኻ ተፅንዕ
ብሓንሳብ ኮንካ ተፅንዕሞ ወላ ካብቲ ሓደ ዘለዎ ብዙሓት ምፉዓት ስለ ትእከብ ብዙሕ ካልእ ኣፀናንዓ ዘለዎ ሰብ ወይ ከዓ ብዙሕ ካበ ገይሮም ምጭ ዘሎ ሰብ ምስኡ ተሓዊስካ ተፅናዕካ ዝበለፀ ይብል ማትሪካ ብመንፅር ሕብረተሰብ ክትሪኦ ከለካ እንታይ ስካ እዞም ሕጂ ዘለዉ ዝራት ወይ ከዓ ንሕና ዋላ ማትሪካ የምፃኻን ኦብስሊ ከቢድ እዩ ባይ ሃገዲ ሓቂ ክዛረብ ተኾንካ ከቢድ እዩ ክተምፅኻ ክትፅዕር ኣለካ ሃየምፃኻን ከዓ ወላ እውን ኣብ ውትድርና ኣትኻ እውን ማትሪክ ትፍተን ትኽእል ኢኻ ክትፅዕር ትኽእል ኢኻ ኣብ ትምህርቲ ዓለም ተለኻ ማለት እዩ ስለዚ እንታይ ገይሮም ክሪእዎ ኣለዎም ማትሪክ መዛዘሚ ሂወት ኣይኮነን እንታይ ትብላ ኣላ ሓንቲ ጥቕስሲ ልዕሊ ነብስኻ ኣምላኽ ይፈትወካ ልዕሊ ነብስኻስ ኣምላኽ ይፈትወካ ስለዚ ኣምላኽ ዝሓሰበልካ ኣለዎ ግን እስኻ ጥራይ መውፂኢትካ ትምህርቲ ስለ ዝኾነ ኣብ ትምህርቲ ትፅዕር ኣለካ ኣየምፃኻን ከዓ ኤጌን ዕድላት ኣለካ ማለት እዩ ተወሳኺ ዕድላት ኣለካ ፍር ኣሳምሽን ከዓ ሰምዖ ሓበሬታ እንተለኻ ክሰምዖ ኣሎ ማለት እዩ ኣብ ዝመፅእ ዓመት ማለት እዩ እቲ ዲግሪ ሌቨል ክውስኽ እዩ ተምሃራይ ካብ 1.6 ዲፕሎም እዩ ክበሃል ዘሎ 1 ከዓ ዲግሪ 1 ዲፕሎም ዝነበስ 1.6 ዲፕሎም ክዲብ እቲ ዲግሪ ናይቲ ስኬልሲ ይዓቢ ኣሎ ስለዚ ተምሃራይ ኣብ ኩሉ ዞባታት ዘሎ ሕጂ እንታይ ይገብር ዘለዎ ስኬል ዓብዪ ዘይኮነሲ ጥራይ ነቲ ፍልጠት ዓቕሚ ወሲኹ ጥራይ ክመፅ ዘለዎ እምበር ስኬል ይዕበይ ይንኣስ ናትካ መምዘኒ ኣይኮነን ስለዚ እንታይ ኢና ንሕና ንግምን ነርና ስኬል 2 ጌራቶ ስኬል 4 ጌራቶ ስኬል 3 ጌራቶ ከምኡ ትሓስብ ይብልካ እንታይ ትገብር ኣለካ ጥራይ እስኻ ክታ ካቨር ትገብራ ዘለካ ካቨር ትገብራ ኣለካ ስኬል ናይ ነብስኻ ከዓ ባዕልኻ ትዕቅን ኣለካ ባዕልኻ ዓቂንካ ከዓ ክተምፅእ ትኽእል ኢኻ ስለዚ ኣቐዲምካ ብእንተታት ሓንጎልካ ትሞልእ ይብልካን ጥራይ ናብ መፅናዕቲ ከተድብ ኣለካ ማለት እዩ ስለዚ ማትሪኩሌሽን መዛዘሚ ሂወት ኣይኮነን ጥራይ እስኻ ፃዓር ተዚን ኮይኑልካ ከዓ ካልእ ላይፍ ክትሕልፍ ዘሎ ተኽእሎ ዓብዪ ማለት እዩ ስለዚ እዚኣ ናይ ማትሪክ ጠማምታይ ትመስል ማለት እዩ ሕጂ ኣመሃህራና በዘነይ ዝዓዲ ክንሪኦ ከለና ካብ ቅድመ ትምህርቲ ጀሚርና ናብ መባእታ ካብ መባእታ ናብ ማእከላይ ካብ ማእከላይ ናብ ካልኣይ ደረጃ ሰጊርና መዛዘሚ ናብ ሳዋ ንመፀሉ እዩ 12 ክፍሊ ንዛዝመሉ እዩ እዚ ድማ ሕማቕ ነርካ ንፉዕ ነርካ ብዘይገድስ ኩሉ ኣብዛ ደረጃ ዝበፅሐ ሰብ ኩሉ ዕውት ማለት እዩ ማትሪካ ኣምፂኻ ናይ ኣምፂኻን ዘይኮነ ዘዛርብ ዘይብሉ ኩሉ ብዛ ደረጃ ዝበፅሐ ዕውት ስለ ዝኾነ እዩ ብዛ ይበፅሕ ዘሎ ስለዚ ነዞም ብሕጂ ዝመፁ ኣሕዋትና ድዮም ኣዕሩኽትና ድዮም ዝኾነ ንብሎም ዞም 34 ዙርያ እንታይ ክትምኽርዎም ትኽእሉ እዞም ዝመፁ ዘለዉ ዙራት ጥራይ ከም ሜላ ኣፀናንዓ ጥራይ ክዕርዩ ኣለዎም ዝበዝሐ ግዜ ኣብ መፅናዕቲ ክሕልፍዎ ኣለዎም ይብል ኣነ መብዛሕትኡ ቻፕተርስ ካቨር ኣብ ገይሮም ክመፁ ኣለዎም ኣብዚ ከዓ ሪቫይዚንግ ታይም ክኾን ማለት እዩ ኣብዚ ሪቫይዝ ዝገብርዎ ሳባ ከዓ ከምዚ ቀዲምና ዝጠቐስናዮ ከባድ ኣይኮነትን ጥራይ ኣዳፕቴሽን ጥራይ ዘድሊ ኤኒዌይ ብሓፂሩ እንታይ ክብሎም ዝደሊ ጥራይ ይፃዓሩ እምበር ዘየወትሉ መንገዲ የለን ስለዚ መብትዕ ኩሉስ ፃዕር እያ ስለዚ ክፅዕሩ ጥራይ ዘለዎም ነዞም 34 ዙርያ ብድሕሪና ዝወርዱ ዘለዉ ኣነ ሓንቲ ናብ ሳዋ ሓንቲ ጥቕሲ ሒዞም ክመፁ ዝደልዮም ሲ life is full of desires full of surprises and full of suffer ስለዚ ድሌት ክህልሎ ድሓር ነቲ ድሌትና ትረክብካ ቃንዛ ክህልሎ ድሓር ድሕር ተቃንዛ እዩ ዓወት ዝመፅእ ንሕና ካብኦም በሊፅና ኣይኮናን ግን ዕድመ ስለ ዘላታ ወይ ተመክሮ ስለ ዝኾነ ሳዋ is just a place በቃ ቦታ እያ ኣብዚ ቦታ እዚ ከዓ ምስ ግዜኻ ሓዳናይን ተሓዳናይን ኮንካ እትነብረላ ብዙሕ ነገራት ዕላማታትካ ንባዕሉስ ሓደ ኤርትራዊ ክብለካ ዝኽእልሲ ሳዋ ሕጂ ንሕናስ ኤርትራውያን ዘብለናሲ ኣብ ኤርትራ ስለ ዝተወለድና ደይኮናስ ሕጂ ኣብዛ ሕጂ ሰዓትሲ ኣብ መሬት ጀጋኑ ንነብር ምህላውና ንባዕሉ ኤርትራውነትካ ዝዓብስ ኣብዚ ቦታ እዚ ክሳዕ ዝኾነ ክምሽ ብኡ ሓሲቦም ምሽ ፅባሕ ንጎ ተስተውዕልና ኤርትራዊ ተደፋሪ ይኮነን ኣብ ኩሉ ቦታ ስለዚ ነዚ ኣሚኖም ኣብዚ ብዙሕ ነገራት ተላልዮም ክመፁ ኣለዎም ኣብ ናይ ትምህርትን ቀንዲ ወሳንን ናብ ሂወቶም ከዓ መፅናዕቲ ብፍላይ ከምሽ ብዙሕ ካቨር ገይሮም ተኽኢሎም ወዲኦም ክመፁ ምክንያቱ ኣብዚ ቦታ ክረኽቦ እዮም ባዕሎም ግን ክፈልጥዎ እዮም ነቲ ክፈልጥዎ ከዓ ዕድል ክንከፍተሎም መጀመርያ ሰው ክትብል ከለኻ ኢስ ኖርማል ቦታ እዩ ሻሎ ኣስመራ ትብል ባፅዕ ትብል ዝኾነ ቦታ እዩ ኖርማል ቦታ እዩ ጥራይ ኣብ ሰዋ ብሓንጎልካ ትነብር ብሓንጎልካ ክትሞት በቲ ሓሳስባ ኢኻ ማለት ሕጂ ንኣብነት ኣነ ሰው ሕማቕ ኢለ ዳሓስብቶ ኮይነ ከምቲ ዳሓስቦ ከምቲ ዳኣምኖን ትራ ሰዋ ከዓ ኢስ ኖርማል ንዓይ ደፀግም ቦታ ኣይኮነ ንድሕሪ ሓሲበኻ ከምኡ ማለት እዩ መጀመርያ ኣብ ሰዋስ
تم مصنعت تقول كلها كمان كافت بجزاها تصنع أبز تصنع بزح معناته ديتا أدنى جزء سيرز اللي كان مشالو بتمانج تقول كتايم سلت خيد قرع أنت مانجين سيرز زوتا تصبغي أو إن كلاي أو سواء متين كاس ولا هنتي تدقبا كان جيركا تدقبا كا قريف كان تراين دار كيركا أو سواء ولا هنت نجار كم زي تسقمكا نقرم دلي دبلت تنام مصنعت نجارات أب بوبوتهم أبعادهم كله ودي أمتهم مصحيش من هذا أبزي just revising جورو نالبات نحال خلص بعد زقات نقرأ له مشان نيسقط نقرأت ني كمتي ده حسب كيا ونخيل تصنع كبركا خليجن سلازي أو ودي أمتهم مصحيش أبزي revising تهنا بزح تسقم دلوي كانن كله بعباير بلونجن just تسيرهم كابزوتات عويتهم كوخود خليهم يعني ده حنت عمتيا بتعمي تعمبوت أيها دسك فايكونن تراي كم زارولكم أبغى هنقولهم كتشنا أويا بلومن سواء نورمال بتاع مهانو نقرأهم فتو مجمرتا قالت إفكاني نزخان نجر قالت إفكاني كوب مقبر ويكا كتقبلهم مفتان مسو أدابت غير كات كيدنا مفتان بحري كتريو خلو لهم كم كلايكا ناي أبلع لي سوا أبلع لي ماتري قالت راي زي كون أب حفش أو أب هيوتهم أبلع لي زخون نجر زلهم أتأمتا قنع ويكا أنا كمزي positive أتأمتا كلهم علوم optimistic هندلهم مهنياتو نزخون نجر بحما عشان ناخد راين تدا تحسبوت هونكا ولا حنت هاسي زي بيقولوا بعلها ونفسها كم هاسي كاتجورس لتقول كل مصنعتهم بزيادة كحيلو مالت مزي grading system تغيري الكاجل زي كونه مصنعتهم لكيتها مهاري وجا كم مصنعتهم وانتي قداي ولا حنت قداي سلازي بيقولوا مصنعتهم كحيلو خلوا لهم أف حبروا وسرحون كأمنوا لهم تداقاقي في كاس لزغية زغونة تداقاقي فهم حبروا مصنعتي حبروا إني مرد تبوقسطات كوستو خلوا لهم أما وداتهم محدرة جزء عبد تراهم زلوا كأمنوا وين كفلتوا لوا محلال فلهم سلازي أبتي زي دك أصل جزء أنت كدك أصل أنت كوينهم سي أبتي زي دك أصل جزء إنسان كدك أصل تهانم حج خدك أصل يولهم حج عبد سرحة تبعهم كم زلا حاسبه كله مدلات وما تعرفهم كوردو سوا هاني العلمان مالت أوش تأرترا زلا سوا تلكس لك كم زل كفلات صحيح قبل كاب لك كم أسمراهم كالب بوتاتا تمر والحنتي كساكم زي بلو جرم نفسهم أمينة ما كوردو مالتي تحرستين تقوينس سنة خياتو أفتو نقوم بتسنة قرات يصافف مو محارس جمر زرعت زرع قوعخا مو تحافظ تما حرستين أمرت مقاكونا أدهبو تما هرايك أنا من كونا لو نام مصحفو نايمن باب بهاري كله خلالو كل جزء حر نجركا نسمع عزنا برناني ولا وين زي ترفور ودبره وسلزلو نسوا أنا كافي خنا من كفا بحر سلزلو سير كذا كون ألتاو نجارات غيرهم نباشا بشو قلا قلا لهم الزقنا يكون كل جيا نسوا أوش أمس أتخاطر أي مقر السواد فلتا أنا خم عند فرانك قلت أخلله أفتمجي مرة زلهم أنت ما تريك مساعته وحجز أنت يبلسكي وا سوا مجمران حجز جزية أنت أو أنت ودي بقى مشالك كم يقرأنا هنفعل مزمرك حينا مرة كم قلت خون بقى نزمرك حيلا خون ولا لك خلاص كافت خلاص بقى مشالك تتراد ونسخة زغونا قرني حبر عوض حسب إذا سلزلا إذا بحر زوين بحرني إرتراو سلزغونا أبزغ صون حميمهم نساتهم تراي يتعلمهم وحجين جزيان كا أي سبيكاني وحج نقيم يصنع لكي مكاخيد جزيا كا تحلف أي تملزنيان كل جزيا أدوبهم أم مصنعتي انتي حسابهم كا انتي كم زلهم أو خوينهم تراي كود ولو أبز مسيخة ودعوات مرتخان كالن تمرت أو سوايا للنبال أو سوا أزرع على تمرت خمان الله بريل إن حرات مسيخة أو عد خلها انتي سرح نيرنا أبز مسينا كن بيجاك بالي أخذ كاسن تمرت قال ولا حد يبلنا زي أصل زغونت نزي أوديهم كم زخول لهم بزي أنا الله مزخل مالتي اوكي كم زخب الوقت صنعوا كل حاجة عندي جيزينا قطيبة جيزينا هون قطب نقول له هو بمفتار سلوت أننا ترى ما أدرسنا تبع سوا معناته أبنا كل سبدر ماتريك قرب كله تسقط الله قلمتات إذا قلنا أنا أقدر صحيني سمعنا معناته فلات أنت دا خيرس إس مش الله نمود أتا هيوتنا يلنا أنا حسب قنا يكونن معناته عود تزامد سلدخنا كلا الله قلنا نايت مرتها جرا وجبنا الله كلا إن كنكسبون ነገራት ኣሎ which is ማሕበራዊ ህይወት ማለት እዩ እዚ በዓብዩ እቲ ናይ
ኤርትራዊ መግለፂ ድኾነ ማሕበራዊ ህይወት እዩ 9 ብሄራት ተኣኪብና ካብዚኦም ባህሊ ቋንቋ ኩሉ ክንመሃር ንኽእል ኢና ካብዚ ደዓቢ ትምህርቲ የለን ስለዚ أو خوين كان بسخا قدما جم موساد مالت زأقداس خوين سمعناني متو خطريو كم زناتنا هاخت عقبيهم قبل هجي وانا ماتريكس لدخونه كل سب فلت على لو تسقطي أبنا كلاتنا حنقول دلا تسقطيا تسقط جم فوت مكترف دلو يمكنياتو زغلو دزارب زر بس مرا خلنا حج دور ورا بزحين يرو سوا خمس برخة نايكيناتا قال لي قال ملا إذا حالي فيو قدمينا أساساً كلتن زور حليفنين إذا خاب أنا استجمر أمها أنا إحنا بزدلنا يا بوتا أب كميد بلا زمع بلا هانجرات ينادلنا سوم جن مسكينات تمرتن بحد عند الزامودي أم دحلفون يرب حج أبزمت إناس دين عوض المغنيات يلا متو كتريو تحقوسي يوم قاعد عقولي لا خادم أو أغني خلنا دي خبريرة تتاويش أسألها تا خقنوا ምናልባት ቀን እንዲ ኣነ መጽ ስለዝኾነ ኣኺ ኣታ ከማት ብለን ዘላ ኣነ ሓደ ነገር ክሎም ዘሊ ኣነ ክመጽ ከለኹን ሰዋስ ጥሕኒ ቋጸርኩ ወላ ሓደ ቋጸርኩ ቀዳማይ ክትቋጽሮ ዘለካ ኣብ ክንዲ ጥሕኒ ወይ ኮሮንሾ ትጥሕ ትማ ቦርሳኻ ትመልእ ርእስኻ መሊእኻ ምምጻእ ንሰዋ ሓንቲ ተዓባይ ዓወት ያኽን ኣነ ክብሎም ዘለን 34 ዝርያ ማለት እዩ ካልኣይትኻ ማለት ንሕና ካብ ዝሰኺናኻ ማለት ክንዕቆም ኢና ምና ዘንዕ ባህርኳ ይብልናን ግን سوا زي بس حمنا سيكا بس يحقبل I don't know أنا راني بقى بس خلنا خوا موادرتي يقولون مستوى بس حس خوا دراكني يقولون زلي هراي كم زخنوا لو أنا كم مزازة مكوننا مالتيو سوا أدعى سوا بزحنة اللوا إن كل نجار تمهر أد كل نجار يا سوا كنبلت أنحنا نزل ما بمولو أنفت كتنتنوات أنحكم مات لازمنا نعوز عقنا كسب زخنا مالتي وي عود تمهارين انتيو وي عود تمهارين انت كمال ألون لو مجمرتا جزيو بجوبو زتكم إنك كابتا جزء زمت الله سجاب زي زمت مالتي أتحزو كله كمالو أزجبو أنا قرأت كم زي عند برهان كبلو زت أنحى كاب جزانا كورشو وي كلاس بيزام قطار زي كونسي حنقولنا دالينا كنا مدلو غيرنا كلمة علنا يو حسابكم زلونا كلاتكم مالتي ان ماتريكا مزازم هيوت يكونن ماتريكا امتينا كا مش هيوتنا بخمي وي ابي علينا طراين مفلط كخوننا اينا كنصعر زلنا نمبر مزازم هيوت كساب زي كون ماتريك دما كلاتنا بخمو كندرت يبلنان كنبل صنحنا ስለዚህ ነዞም ዝመጽ ዘሎ ኣሕዋትኩም ድማ ማትሪክ ኣምጽኻን መዛዘም ህይወት ክሳብ ዘይኮነ ግን somehow ንክሕልፈካ ዝኽእል ነገራት ክሳብ ዝኾነ ከተመጽእ ግቡእካ እዩ ዝብል ሓሳብ ይጸኒሕኩም ሕራይ ክቡራት ተዓዘብትና ንርከቦ ዘለና ቦታ ኣብ ታ መዲና መንእስያት ዝኾነት ሳዋይና ንርከብ ዘለናዮ ቦታ ሆቴል ሳዋ ወይ ፔንታጎን ኢና ዘለና ንኹላትኩም بزختلوا تصنحكم نتومتيكم جزاكم كنت ملسوا ننزل لكم كولجات نخطأتوا يمنيلكم نقولاتكم بحس حد شعمت يمنيلكم كورات عزبتنا أزودينا لنا سسناي